الله والحمد لله والصلاة والسلام على رسول الله على آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب في آخر المخفوضات لنا وأما الإضافة اللفظية እንግዲህ إضافة مطلقا ودهلت كفلنا الإضافة معنوية وإما محضات بالالي ليلوا إضافة لفظية لمن تتطرم أسالفنا السبب التسميعون أو سبب النسباون أي التي هي إضافة الوصف إلى معموله هنا تشوالو لفظية مالس انجدي وصف ودا معمول ما استقات وصف من عندهنم أسالفنا فلا تفيد المضاف تعريفا مضاف تعريفات تقمهم مالو إضافات لفظية كهنت لوقوع المضاف فيها صفة للنكرة سببه هنا مضاف هنا ونقر لمن وصفه ومتلالو لنكرة وصف نعتنا منعك في التعريف والتنكير من ما درق اللب مطابقة مسمامات مزامد اللبت فلزه زلاي إضافة لفظية يهونتشو سم لنكرة وصفهنا سلمتاج تعريفنا تتقمم لمضافة نحو قوله تعالى هديا بالغ الكعبة طيب الآية 95 من سورة المائدة طيب ملاهن هديا عندنا ملا آية يا شباب المهم هديا منصوبنا إيه بالغ يالو لا هديا من دينه هنيالنا مع أنه مضاف إلى الكعبة وده كعبة الوده جبابت تتقتو يال لنكراو من هنا متى يتبالن صفة هنا متى سلزه إيه بالغ يالو ككعبة أمي وسدو تعريف يلم وحالا حالم هنا سلتجنج نحو ثانية عطفه إيه ثانية يتفسيون مالتني هن ما طفيهم قلنا من الناس من يجادل في الله بغير علم ولا هدى نعمله من دنا شباب ولا كتاب منير طيب المهم لنا ثانية عطفه إيه ثانية يالو كذاك يجادل فاعل حال نو حال دقمو من انجاي هون بلنا نكران جايون سلزا هونيه لتخفيف في اللفظ نو ثانية يالو عطف ودالو يتتقاو عطف انجدي ودهاو نو يتتقاو وده ضمير يتتقا معرفان جنيه ثانية يالو عطفه ودالو متقاتو من الاسكسبو ميالون معرفانة على اسكسبو الآية 9 من سورة الحج إيه ولتنيا إلا صوستنيا ولدخول رب عليه إيه دقمو مضاف إضافة ولفظية كهنا رب سلام تقبابت رب بمن جات قبام بلنا لا شباب بنكران جات قبام لذا عندي صوست إلا عمط كقوله القائل جريرنا يلالو من قصيدة من البسيط يهجو بها الأخطلة يا رب غابتنا لو كان يطلبكم لاقى مباعدة منكم وحرمانا عجوزوا هنا لاقى مباعدة منكم وحرمانا شاهدوا يا رب غابتنا إيه غابت يالو انقدي اسم الفاعل نو نا ودالو تتقتو سيابقى باقين على تنكيره لأن الإضافة على ليتي من دناتنا من الأشبه الانفصال غير المحضة تبالا اللي لنا ياتنيايتو محضة على نية الانفصال أدلت يتشي دقمو على نية من دناتنا مبالو الانفصال سلزه يستقمتشو لفظ بمهونو لفظيات تبالا اللي على نية الانفصال مهونوان بمايت غير محضة تبالا اللي يا رب قدي يا مدخلوا ورقونو ويم لتنبيه بالشانات لالو يا قومي يا أيها الناس منادى ومحذف رب حرف سلونا حرف قدي أيترم فعلنا حرف أيتا يا رب مالت يا قومي رب غابتنا نياني ممنين بزنو بلا تكثيرم لا تقليلم تمتالي هم مدح سلونا لا تكثير مهنوان ومن اسمام
እኛን የሚፈልገን እኛን እርዳታ ፈልጎ እኛን የሚመኝ እጅግ ነው የሚለው ጀሪር يهجو به الأخطل لو كان يطلبكم እናንተን የሚፈልጋችሁ በነበረ ያኛን የሚፈልገው ማለት ነው ላቃ ሙባዓደተ منكم وحرማና ከናንተ የሚያገኘው መራቅንና መከልከልን ነበር እኛን ግን ብዙ ሰው ይፈልገናል ሐጃውን አሟልተን ነው ምን መልሰው እንግዲህ بالبخل والشح ያነወረው ማለት ነው ያኛውን ሰውዬ ሻሂዳችን ربما ላይ ገብታ መጣይ غابطينا ስለዚህ باقينا على تنكيره ومن ثم امتنع مررت بزيد حسن الوجه አይቻል مررت برجل حسن الوجه ነው እንጂ የሚባለው بزيد حسن الوجه አይባልም ለምን زيد معرفة ነው حسن الوجه ምንድነው ይያልን ነኪራ صفة مشبهة من الوصف تقطر عليه بلنال الإضافة في الصفة المشبهة من إضافة الوصف إلى معموله سلهنا لفظيانات مررت برجل حسن الوجه ይቻላል مطابقة ስለተገኘ ተንኪራ እዚህ ላይ ግን زيد معرفة حسن نكرة ስለሆነ ነኪራ ለማዕሪፋ ነዕት ስለማይሆን እንደ አይነት ተርኪብ የተከለከለው إضافة لفظية كمضاف إليه تعريف ስለማትወስድ ነው طيب ይሄ እንግዲህ ማዕሪፋ على መውሰዷን በብዙ በኩል አስተማሩ ولا تخصيصا ምንንም አትጠቅማሉ ተخصيصንም አትጠቅሙ ምክንያቱም ተخصيصን ብትጠቅም ተخصيص معنوي ነው لفظي ነው شيء معنوي ስለዚህ معنوي ያለው እዛ ጋር ተገባ ነበር አልገባችም ለፍዝያናት እየተባለ لما يعلم مما سياتي እንግዲህ ልብ ማለት ያስፈልጋል ብለናል ወደፊት ከሚመጣው እንደምንረዳውና እንደምንገነዘበው ያመጣሉ እዚሁ ላይ وانما تفيد امرا لفظيا የምትጠቅመው اضافه لفظيه لفظ የሆነን ቃላዊ የሆነን ጉዳይ ነው የምትጠቅመው وهو التخفيف في اللفظ اما في لفظ المضاف فقط تخفيف مضاف ላይ ብቻ ሊሆን ይችላል بحذف التنوين كضارب زيد እንግዲህ هذا ضارب زيد ብትል ይሄ ضارب ምን ሆኖ ቀራሁን ቅድም منون ነበር مفعول به بارغن زيدን ብንል منون ይሆን ነበር አሁን مضاف ላይ ያለው ተንዊን አለ مضاف ላይ ያለው ተንዊን ምን ሆነ ቀረ تخفيف مضاف ላይ ብቻ ሆነ فإن أصله ضارب زيدا لا ضارب فقط أصل ضارب زيدا نبر እንግዲህ ضاربን ውስጥ የضارب اسم الفاعل فاعل አለ هو የሚል زيدا مفعول ነበር ለضارب ስለዚህ ያንን ተخفيف እንዲጠቅመን ብለን ضارب زيدنا فحذف التنوين للإضافة እንግዲህ مضاف ከሆነ إضافة لفظي معنوي ቢሆን حكم አንድ ነው ተንዊኑ ይጣላል ተንዊንን የመሰለኑንም ይጣላል ብለናል ለተንዊን ኑኑን ጣል ነው እንግዲህ لما يعلم مما سياتي ያለው ይሄ ነው والتخصيص ተخصيصን አይጠቅምም አትጠቅምም ብለዋል اضافه لفظي ለምን ወደፊት ከሚመጣው እንደምንረዳው ብለው والتخصيص حاصل قبلها هذا يا شباب تخصيص قبل الاضافه توقال زيد ضارب زيدا عمرو ضارب زيدا ስንል اضافه ሳናረገው ራሱ ይሄንን مضاف اليه የምናረገውን ነገር مفعول به አድርገን ስናመጣው ምን ተጠቅሟል ተርኪቡ ምን አስጠቅመናል ይያሉ ተخصيص አስጠቅመናል ስለዚህ ተንዊኑን ጥለን ضارب زيد ባለው اضافه የተጠቀምነው ተخصيص የለም لما يعلم مما سياتي ይሄ ነው او بحذف النون التاليه للاعراب كمضاف ብቻ ያለው ደግሞ كضاربا زيد ضاربان زيدا ነበር አሁን ለኢضافه ምን እንጣል ኑን ተስኒያ እንጥለን ضاربا زيد ضاربان زيدا ካለው አخفን وضاربوا عمرو جمع المذكر السالم ደግሞ مثال ضاربون عمرا كمالت ضاربوا عمرو واما في لفظ المضاف اليه فقط ወይ ደግሞ ተخفيፉ የሚገኘው مضاف اليه ብቻ ለፍዝ ላይ ሊሆን ይችላል بحذف الضمير مضاف اليه ያለውን ضمير በመጣልና واستتاره في الصفه كالقائم الغلام لببلوا كالقائم الغلام زيد قائم غلامه نبه
አሁን ምን አልነው ይሄ ሁ የሚለውን ጉላም ላይ ያለውን ضمير ጣልንና ቃኢሙል ጉላሚ طيب ስለዚህ አخف ነው ከዛኛው فإن أصله القائم غلامه نبر يزها القائم الغلام يالو فحذف الضمير من غلامه حكاية كفلق نقدي غلامه واستتر في القائم وأضيف القائم للتخفيف في المضاف إليه سلزل تخفيف القائم الغلام تبالا إيه مضاف إليه وإما في المضاف والمضاف إليه معا تخفيف لفظي رقمه وهلتم لا يلقني شلال معا مالت بانده هنا مضاف إليه وهلتم لا نحو زيد قائم الغلام زلا انجدي قائمهم لا تخفيف على للنو تنوين بمودقو الغلام لا تخفيف على للنو ب حذف الضمير أصله قائم غلامه زيد قائم غلامه ينجد كبدل القائم الغلام كمله فالتخفيف في المضاف بحذف التنوين إن ضمتين بمتال مالتنا قائم وفي المضاف إليه بحذف الضمير واستتاره في الصفة صفة مالت قائم لا ينقدي مستتر نوز الغلام لا يالو ضمير ولكون هذه الإضافة تفيد التخفيف فقط تخفيف متشامتكم لما هنا جاز نحو الضارب زيد والضارب بكر إيه يتشالال وامتنع نحو الضارب زيد إيه اللمنو ضارب زيد أصلا كلكلال وكان القياس امتناع نحو الضارب الرجل أو الضارب الرجل قياسه هنا برمياس فردوا ولكنهم أجازوه الضارب الرجل يابقوت نحاتوش لمندنو حملا له على الوجه المختار مرتبه هنو من قد مالتنو بس لاي قيسو في حسن الوجه لا يسلم التال الحسن الوجه يهم الضارب الرجل يابقوت لزان قالوا ስለዚህ الحسن الوجه እንግዲህ ትንሽ ይቻላል እንኳን ቢሉ ትንሽ ቁብህ አለው ኢዳፋ ሲሆን لرفع القبح ላይ مختار مضاف መሆን ነው ብለው ይሄንንም በዛ ቀይሰው አበቁት طيب وتسمى ايضا غير محضة لفظيا እንደምትባል اضافه غير محضة ትባላለች لانها في نية الانفصال كما علم مما مر ካሳለፍነው እንደታወቀው ሁሉ كما علم مما مر كذا ودليل حكم ደግሞ ሊያስገቡን ነው وقد اختلفوا في الجار للمضاف إليه على أقوال ثلاثة مضاف إليه የሚጀርረው ማን ነው በሚለው ወደ ሶስት ቀውል አላቸው አሉ ኑሐቶች والصحيح منها أي من الأقوال الثلاثة أن المضاف إليه مجرور بالمضاف لازم نقول على صح لا عندنا بوتا على الصح على غير بابه من لو زلاي من سلالونه يسوي الصحيح يالو صحيح كسوست አባባሎች ትክክለኛው አባባል مضاف إليه مجررው مضاف ነው የሚለው ነው ለምን لاتصال الضمير به ضمير بمضاف ስለሚገባ والضمير لا يتصل إلا بعامله ضمير بمن እንጂ አይገባም بعامل እንጂ ለተንተን ብሎ متصل ሆኖ ስለማይመጣ ስለዚህ مضاف ደግሞ ضمير ስለሚገባበት عامሉ مضاف ነው ያልነው አንደኛው ለዚህ ነው አሉ طيب كذلك ሌላ ኢላ የሚያመጡት በስምምነት ኑሐቶች عامل معنوي የላቸውም إلا التجرد والابتداء ይላል عامل معنوي የለም ሌላ اضافه معنويه ናት ለፍዘያ ናት ያለው معنويه ናት اضافه ናት የሚጀርረው ቢሉ ከዛ ቃኑን ምን ማድረግ ይይዛል መውጣት ይይዛል በስምምነት ያሰበቷቸው عاملوች من العوامل المعنويه ابتداءنا تجرد ብቻ ነው ابتداء في المبتدا والتجرد في المضارع ስለዚህ اضافه ናት የጀረረችው ብንል عامل معنوي ثالث ማስበት ይዝብናል ይላሉ
طيب لا بالإضافة بإضافة أدلم مالو يتجرر التي هي معنى مالت معنانات الصح لفظية أدلتش مالت نوامل معنوينات معنى بهونتشو إضافة أيدلم على ما قيل يالو سوتش مكان بنورو بإضافة نات يالو مكان بنورو أبابالاتشو من أدلم مالتنا صحيح أيدلم على ما قيل مالت معنى ودالو أدلم من ملسو هي قولا واحدا معنانات إضافة على ما قيل مالت من ملسو لا بالإضافة ودالو بإضافة أدلم يتجرر ويتوسنوا سوتش مكان بيلو أبابالو تككل أدلم نو سلذي لا بالإضافة على ما قيل بيلو ጥሩ ነበር ግን እዛው ግር መንገዳችንን ግር መንገዳቸውን ለታሪፍ ፈልገው ኢዳፋን التي هي معنى ያለውን መሐል አስገቡ معنى መሆኗ قول بعد الناس አይደለም ነው ይያልኩ ያለሁት مجمع عليه ነው ስለዚህ على ما قيل طيب علاقው لا بالإضافة بال لأن المعنى يزه ደግሞ በኢዳፋይቱ አይደለም የተጀረረው ላሉት معنى انتن سيامتو إلا معنى قالوا إنما يصار إليه في العمل عند تعذر اللفظ عمل معنوي ما رق من قددو من سيوه النوالو لفظي هنا عامل استيشقرا نسوس التاتانو أهون دقمو لفظي ما ناليالنا مضاف سلالة تعذر سلالة رقا مضاف راسنا مجرر ولا بالحرف المقدر على ما قيله بتقدر انجدي إضافة بس انت معنى يمتقلب لنا ها بمعنى كم حرف ذكرنا ሶስት የሚያልዋሉ وهو الارجح لنا ስለዚህ እነዛ የሚቀደሩት በፊ ከሆነች ያቺ የተቀደረው ፊ በላም ከሆነም ያቺ የምትቀደረው ላም በሚን ከሆነች ያቺ የተቀደረችው ናት የሚሉ እንኳን ቢኖሩ በዛ በመቀደሩ በተጣለው حرف በሱም አይደለም የተጀረረው لمن بس يالتجرروا لأن إضمار الجار ضعيف مجرر حرف طلو محذوف أرجو عامل ماسكرت لو مش هذنوا إلى اللوز ضعيف نوع إذا قيل أي الناس شر قبيلة أشارت كليب بالأكف الأصابع تسمتها للالو هذا يحكم بالندور ضعيف نوع جار طلو عامل ماسكرت انجدي كنز من بين سائر الحروف عند حرف لاي على بلنا لتوسنوا حرفوች በኋላ اكثر كثير قليل من يال كسوج ضعيفنا قالوا ليلا ሁለተኛ الا ولان معنى غلام زيد ولان معنى غلام زيد غير معنى غلام لزيد كما تقدم اسالفنال زالفوا لا ሄዶ ማየት አሉ غلام لزيد معناونا غلام زيد إلا يالله سلزه غلام زيد يجرروا ياتي يتقدر يولامنات بنل دغمو غلام لزيد ان غلام زيد معناه من مالتنا ياسيزال عندنا مالت ياسيزال معناه عندال لزهم سيبال بتقدر حرف አይደለም مالو وتابع المخفوض من نعت وغيره ياتي في التوابع ان شاء الله تعالى تابع እንግዲህ باب التوابع አለ እዛ ላይ ይመጣልናል በሐርፍ የተጀረረ በሙዳፍ የተጀረረ ሁለቱ ዘላ አልፈዋል ታቢዑ ደግሞ ያው መትቡዑን የጀረረ ነው ታቢዕን የሚጀረረው على الصحيح ብለዋል እነዚሁ ከሁለቱ አንዱ ጋር ነው የሚመደበው በሐርፍ ተተጀረረ በሐርፍ ከሆነ የተጀረረው መትቡዑ ታቢዑን በሐርፍ መታቢዑ መትቡዑ በሙዳፍ ከሆነ ያኛው በምንድን ነው የሚጀረረው ብለናል المهم الزالي متعال باب إعراب الأفعال المضارعة مدي أنواع بمايتنا يجمع الأفعال المضارعة مالت انجدي ثلاثي الرباعي خماسي مزيد منامن أصل منامن ميبال سلال سنو بمايت متعدي لازم جمعوا تقدم في صدر المقدمة أول مالتنا صدر مالت أول المقدمات زي مقدمة ومتممة ومقدمة مجمرة كبابي الفلنا لالو أن الفعل من حيث هو ثلاثة أنواع فعلنة بمايت لصوست عندما يكفل الفلنا ماض وأمر ومضارع وأن الفعل الماضي وفعل الأمر مبنيان على ما تقدم نقدر مراجعة رجالون
فيهما بمن اندمبنوا لمن اندتبنوا الفال وأن المعرب من الأفعال إنما هو المضارع املوم الفال كأفعال معرب مضارع بتشانا بتشا مهونم في صدر المقدمة سالفنال لكن إنما يعرب إذا لم يتصل بنون الإناث نون الإناث كالقباتشبتنا فإن اتصل بها بني معها على السكون كما مر كيروعنا منفتنا مثل انجليز ذكرنا نون النسوة كقباتشبت يضربنا تضربنا كهنا من هنا ليالنا يبنى على السكون ولا بنون التوكيد المباشرة خفيفة كانت أو ثقيلة نلال أو ثقيلة كانت أو خفيفة نون التوكيد بهلت معينتها كالقباتشبتنا المباشرة له من غير حاجز የሚያግድ ነገር ሳይኖር ኑኒቱና فعل مكاكل የሚያግድ የሚያግደው ነገር የሚከለክለው ነገር منطق بهم بيهون مقدرም بيهون ካለ باقين على ምንድነው ብለናል يا شباب ላይ قاعده ذكرنا اي فعل اسند الى المثنى او الجمع او الى يا المخاطبه ምንድነው ብለናል معرب ነው يا فاصل በግልጽ ቢመጣም بايمتام زندنا لا يتنا يا شباب ما انه سمنوا في اواخر آل عمران لتبلون في اموالكم وانفسكم ولا تسمعن الى زلا يا شباب لتبلون ملو حاجزوا منطق به ነው ብለናል ظاهر መጥቷል ዋው ولا تسمعن لا يجن يلم ግን አለ እንዳለ ነው የምናረገው ለዚህ ሁለቱም እንድናቸው ያልን ነው معربوች ናቸው طيب ስለዚህ ولا بنون التوكيد المباشرة له ማለት للمضارع من غير حاجز من غير فاصل ማለት ነው فإن اتصل بها ينملو فإن اتصلت به ملم ينورا جنون التوكيد كገባችበት مضارع ላይ من غير حاجز بني معها على الفتح كما تقدم አልፎልናል አሉ حاجز كلل مقدرم يهونا ظاهر يمطام من يهونال مبني على الفتح يهونال لا ينبذن لنسفعا قرآن ليس نايو ምንድነው የሚጻፈው ለነስፈعን በኑን ነው ባሊፍ ነው የሚጻፈው ባሊፍ ነው እንግዲህ ምን ተደረጋ ተገልብጣ ነው ኑን التوكيد الخفيفة አሊፍ አርጋዋት ነው ለነስፈعን طيب لا يسجنن ولا يكون من الصاغرين هونم يكون بالف من صفات نون التوكيد طيب وتقدم أن الفعل المضارع يدخله من أنواع الإعراب المتقدمة 3 أنواع الإعراب الفا كذا كأنواع الإعراب المضارع لا يصست እንደሚገባ አልፎልና ላሉ فللأفعال من ذلك الرفع والنصب والجزم ولا خفض فيها الصالفال كما أن الاسم المتمكن يدخله منها أي من أنواع الإعراب 3 فللأسماء من ذلك الرفع والنصب والجر ولا جزم فيها يقول له الفالا الرفع بحركة أو حرف يدي مضارع الرفع بحركة ظاهرة ليهون يشلال بحركة مقدرة ليهون يشلال كذا ደግሞ አልፎ እንግዲህ እነዚህ ያልናቸው አፍዓል الخمسة የሚባሉት ከሆኑ በሐርፍ بنون مالتنا حرف مالت والنصب بحركة أو حذف حرف يوانا النصب حركة ظاهرة لتون تشلالي مقدرة لتونم تشلالي حذف حرف دقمو لن يفعلوا وإن لم تفعلوا ولن تفعلوا والجزم بحذف حركة جزم لم يضرب أو حرف أو حذف حرف مالتنا فإن لم تفعلوا يقولوا ألف لنا إذا علم ذلك አሁን ያልነው ለማስታወስ ያህል የዘከርናቸው ከታወቁ አሉ ይሄ ከታወቀ فالإعراب المذكور خاص بالمضارع أي منفرد به عن قسميه مضارع بإعراب الليال كهلتو بالدربوچو كماضينا كأمر بإعراب من الليل مضارع بالجانو وهو في حالة تجرده من ناصب وجازم مرفوع أبدا فعل مضارع ناصب
ካልገባበት جازم ካልገባበት ምንድነው አሉ حكሙ مرفوع ነው አሉ ورافعه على الصحيح تجرده مما ذكر رافع المبتدا ምንድነው አሉ ከናሲብና ከጃዚም ባዶ መሆን እነለምና እነለን አለመግባታቸው እሱ ነው የረፈዑ ሙዳሪዕን لا حرف المضارعه حرف المضارعه አይደለም እንግዲህ حرف المضارعه ያጀበው ሙዳሪዕ ሊባል ዘንዳ حرف المضارعه መግባት ግድ ነው حرف المضارعه ካልገባችበት ምን አይሆንም ሙዳሪዕ አይሆንም ስለዚህ حروف المضارعه بالنسبه للافعال المضارعه كالجزء منه مضارع የሚሆነው እነሱ ሲገቡበት ስለሆነ እንደምን ሆኑ እንደ جزء ሆነ وجزء الشيء لا يعمل فيه እዛ جزء ላይ እንደታርጎ ይሰራል አይሆንም ስለዚህ افعال المضارعا رفعوا تجرد ነው እንጂ حرف አይደለም ولا حلوله محل الاسم ያሉም ነበሩ اسم ቦታ መስፈሩም አይደለም اسم ቦታ መስፈሩ ወይ ስምን መምሰሉ ለመተዓረቡ ነው እንጂ ሰበብ የሚሆነው ያጀባ بتخصيص الاعراب او كون الاعراب رفعا السنه አይመራ ስምን መምሰል ሙዳሪዕ ወይ ስም ቦታ መገኘቱ ምን ነው የሚያስፈርደው ሙዕረብ መሆኑን ያስፈርዳል ስለዚህ የኢዕራብ የስም ኢዕራብ ረፍዕ ብቻ ቢሆን ስም ስንት ኢዕራብ አለው ብለን ሶስት አይነት አለ ሙዳሪዕም ስምን ሲመስል ያ እንደዛው ነው የሚሆነው እንደሱ ሙዕረብ ይሆናል ነው የምንለው ግን بخصوص الرفع مرفوع هنا يرجوا حلوله محل الاسم ضعيف ابابال ነው እሱም አይደለም ማለት طيب ويستمر على رفعه حتى يدخل عليه ناصب فينصبه እንግዲህ አን ወደፊት ይመጣሉ ከነዛ መካከል አንዱ ገብቶ እስከሚነስበው مرفوع ነው حكሙ او يعطف على منصوب በመንሱብ ላይም ከተዓጠፈ ያው ነው እንግዲህ عطف على ምንድነው ብለናል ያኛው መትቡዑን የነሰበ ይነስበዋል او يدخل عليه جازم فيجزمه او يعطف على مجزوم ወይ በመጅዙም ላይ ደግሞ ከተዓጠፈም ይጀዘማል طيب مثال تجرده مما ذكر አሁን ካልነው ከናሲብና ከጃዚም የመራቆቱ مثال نحو قوله تعالى إياك نعبد وإياك نستعين ሁለት مثال ነው ያመጡት እንግዲህ ለሱላሲዩ نعبد لا استعان ስንት حرف ነው ያጀባ ሱዳሲይ ነው የሚባለው نستعين كريم بما يتنو يجمعوا بلنا الافعال المضارعه ያለው እንግዲህ مجرد مزيد متعدي لازم ምናምን ብዙ አይነቶች ስላሉ باتبار انواعه ነው يجمعوا ስለዚህ نعبد አሁን لنم ስላልገባችበት فعل مضارع مرفوع لتجرده عن الناصب والجازم وعلامه رفعه ضمه ظاهره بحركه ظاهره ترفع وكذلك نستعين ያው ነው ثلاثيና مزيد መሆኑ ነው የሚለያቸው طيب ليلى الآية الخامسة من سورة الفاتحة إلى ويعلم ما تسرون وما تعلنون الآية الرابعة من سورة التغابن من سورة التغابن طيب ويعلم يهننم لنل انشلال لكن الساتشون يفلقوا تيهنن عدلم لمثال يامتون يعلم فعل مضارعنا مرفوع لتجرده عن الناصب والجازم من الال ግን የሚመስለው الظاهر تسرون تعلنون ነው ለሻሂድ ያመጡ የሚመስለው ምክንያቱም በሐረካም ቢሆን ወይ ደግሞ በሐርፍም ቢሆን ብለናል ይሄ تسرون ያለው فعل مضارع مرفوع لتجرده عن الناصب والجازم وعلامه رفعه ثبات النون ነው የምንለው لانه من الامثله الخمسه التي رفعها بثبات النون ونصبها وجزمها بحذفها واو فاعل ነው فعلنا فاعل لما صله ይሆናል እንግዲህ يعلم هو على فاعل ما مفعول به ነው موصول ሆኖ تسرون لما ምንድነው ያልን ነው موصول حرفي መሆንም ይቻላል موصول حرفي ከሆነ ይሄ ሲላ ይሆንና አይዳ ያስፈልገውም يعلم سركم ማለት ነው ወደ መስደር ታዘረዋል ለማ تسرون የሚለው وعلانيتكم ويعلم الذي بمعنى اسم موصول ናትካል تسرون ላይ ምን የተጣላለ እንላለን فضلا ስለሆነ አይድ ወርቋል يعلم ما تسرونه وما تعلنونه ስለዚህ موصول اسمي መሆኗ موصول حرفي وتعلنونم ያው ነው وما تعلنون ስለዚህ በኑን ተረፈዐ لتجرده عن الناصب والجازم
والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.